دونك لا سيغ هنا درنا لي زاسيد كاربوكسيليك ناقشنا كيفاش كنسميوهم، دونك درنا لي زابليكاسيون ديالهم. ابخي هما هادو لي زانيدريد. الوغ qu'est-ce que c'est que les anhydrides? Donc, tout d'abord, un anhydride est un composé organique qui contient la fonction C, double-liaison O avec le O. Donc, la fonction هي donc اللي كتعطيني la fonction anhydride. منين نشوف هذه c'est une fonction anhydride بحال la fonction carboxyle معوده deux fois ديال l'acide معوده deux fois. Alors, la formule générale les anhydrides, donc elle s'écrit sur la forme ديال RC double-liaison O مع هاد la fonction anhydride plus le R'. بحال إلا شديتو هنايا ورديتو بالكم دونك كأنني عندي فونكسيون أسيد معوده دو فوا. هاي لا فونكسيون أسيد معوده دو فوا. دونك كاينه الفوق وكاينه عندنا التحت تما. دونك هذه هي لا فونكسيون انيدريد. tel que le R c'est un groupe alkyle ou bien un composé, un atome d'hydrogène. Comment prépare les anhydrides? Donc c'est tout simplement la préparation d'un anhydride se fait par la réaction entre deux acides carboxyliques. Donc l'acide numéro 1 et l'acide numéro 2. Il se peut que les deux acides, l'oul ou tani, l'acide numéro 1 et l'acide numéro 2, ils sont identiques, peut-être qu'ils sont différents. الوضعيه اذا كان عندنا هاد لي دو اسيد لو ميم راه كيتسمى ان انيدريد اللي هو عادي ديالنا دونك انيدريد كلاس. واذا كانوا دو اسيد ديفيرونت هذا كيتسمى ان انيدريد ميكس. كيفاش كنلقاو لو نون ديال هاد الانيدريد؟ سي تري سامبل. الا رديتو بالكم كنشد هاد الوحده كناخذ منها لو او اش، هذا باش كنصاوب كناخذ من هذه لو او اش وهذه كناخذ منها لو اش. ابخي كندير لا لو ليان بينات هاد الجوج وكنعاود دونك او اش هنا و اش هنا كتعطيني هي هاد الموليكول ديال اش 2 او. ابخي كان اسوسي هادو بجوج. الو جو كوا راني شرحتهم ديك المره في الدرس، غير واقيلا ما عندكمش داك الفيديو تيبقى عندكم كيمشي هاد الشيء مزيان. اذا هذا هو لا فاصون كيفاش كنصوبوا l'anhydride. C'est une réaction qui se passe entre deux acides tout en éliminant la molécule de H2O entre ces deux acides. Alors, le nom ديالو باش نسميو هاد الاسيد سي تري سامبل. كنعرف نسمي هذا كيتسمى ان اسيد الكانويك ياك. هذا تا هو اسيد الكانويك. ملي كنبغي نسمي لاسيد يسوفي انني نجي ناخذ لا بارتي مثلا هذه هاد لا بارتي الفوقانيه وغنزيد ليها هنا HO. دونك جو مو كونسونطر سور سات بارتي سولمون الفوقانيه. الا كانوا عندي لي دو اسيد ايدونتيك، يعني الا كانت البارتي الفوقانيه هاد الفوقانيه والتحتانيه كيتشابهوا بحال كنأطر غيرها وحده وكنسمي هاد لاسيد كندير بحال انني كنزيد واحد الاش هنا كيولي عندي هذا ان اسيد. Donc, l'acide carboxylique, donc je remplace seulement le mot acide par le mot anhydride. عوض ما نقول مثلا acide éthanoïque, je remplace le terme acide par le terme anhydride. Donc, le nom s'obtient en remplaçant le mot acide par le mot anhydride dans le nom de quoi? De l'acide carboxylique. Donc, on a pour former l'anhydride, comment je dois faire? Je dois faire réagir deux molécules des acides carboxyliques. Il se peut que les deux acides représentent la même formule, يعني deux molécules de même acide ou bien de deux acides différents. الوضعية إذا كان عندنا le même acide, donc pour le nommer, il suffit de je prendre la partie extérieure, j'ajoute théoriquement H pour avoir le nom de l'acide et je remplace le nom de l'acide, le terme acide, je le remplace par le terme anhydride. Voyons l'exemple. Si je trouve que cette partie ressemble à l'acide éthanoïque, je élimine la partie acide et je le remplace par le terme
anhydride. Si les deux, si les deux radicaux hydrocarbonés sont différents, ça veut dire que l'acide الأول والacide الثاني ne sont pas identiques. Par exemple, هنا عندك méthanoïque وهنا عندك propanoïque. L'anhydride est dite mixte, on n'obtient pas élimination d'une molécule de l'eau entre deux molécules d'acide différents. Alors, هنا في le nom, le nom qui غندير ليه باش نصوب le nom, je dois nommer d'abord l'acide رقم 1 et l'acide رقم 2. Après, je mets un acide 1 2 ومن بعد غادي نحيد ديك كلمه acide وندير l'anhydride. غنشوفوها في هذا l'exemple بالضبط. هذا فهمت عندكم لا بارتي الفوقانيه ولا بارتي التحتانيه ne sont pas identiques. Alors غندوزو لدي زيكزامبل باش تبان لكم كيفاش كندير la nomenclature des anhydrides. Bien. Voyons l'exemple numéro 1. Je prends la partie extérieure. Donc, أول عملية كنرد بالي أنني عندي واحد لا symétrie كاينة. إلا زدت هنا البارتي الفوقانية والتحتانية sont identiques. Donc, qu'est-ce que je dois faire? C'est tout simplement, je dois prendre la partie extérieure, هذه وجاجوت واحد الأش هنا théoriquement عارف الاول دابا من بعد ما تبقاوش ديروها. Donc le nom ديال هذا l'acide c'est l'acide méthanoïque. ياك c'est un acide. Je me concentre sur la partie encadrée. L'acide عندنا le nom إلا كتبته c'est l'acide. acide la partie encadrée c'est l'acide méthanoïque. Qu'est-ce que je fais? Donc, je dois tout simplement effacer la partie acide et je le remplace par le terme anhydride. Anhydride. Et je mets, donc le nom c'est l'anhydride de quoi? L'anhydride méthanoïque. C'est simple. Bien. Maintenant, je passe au deuxième exemple. L'exemple suivant, donc si je prends le deuxième exemple, j'ai deux molécules qui sont identiques, deux parties identiques, supérieure, la partie supérieure et la partie inférieure. Donc, je prends la partie supérieure, par exemple, voilà, j'ajoute le HIC, donc le nom de cet acide devient acide quoi? Acide éthanoïque. Très bien, acide éthanoïque. Qu'est-ce que je dois faire? Donc, je dois tout simplement effacer le terme acide et le remplacer par anhydride. Effacer là, n'est-ce pas? Il a China. Quoi? On doit ajouter un H à côté de O. غير باش انت تفهمي بان هاد لابارتي راها جاتني من اسيد. يعني الا عرفت بغيتي تسميها غديري بحال هاد لابارتي هكا غتقولي بون جو في mettre un HIC théoriquement je pose un HIC donc ça sera un acide carboxylique. واضحه؟ باش نعرف بانه راه هذا ولا عندي بحال عندي ان اسيد. مي لابارتي الفوقانيه ما فيهاش الاش دونك سي ان انيدريد. جو مي لو تيرم انيدريد j'applique le nom de l'acide carboxylique de la partie extérieure. واضحه شنو قلت لكم؟ واضحه استاذ. مزيان. قلنا هذيك الاش غير كنزيدوها باش تولي تبان لنا فعلا ان البارتي الفوقانيه راه سي اون بارتي اسيد. مزيان. ابخي دونك جو باس au à l'exemple suivant. Donc نفس العمليه. Je prends la partie extérieure. Donc il s'agit de quoi? Si j'ajoute un HIC, donc ça sera la partie extérieure, donc c'est le nom de la partie extérieure maintenant devient acide. Voilà, acide de quoi? De propanoïque. Propanoïque. Qu'est-ce que je dois faire? Je dois tout simplement remplacer le mot. Je dois remplacer le nom acide par le nom anhydride. Voilà. Oui. Monsieur, attends.
سديتو الريزو بدا كيتقطع علينا كلشي. سد الباب خلي هذا. بيان كاين شي سؤال؟ الو سد كنسمعو. Oui, monsieur. Bien. Alors, si je passe à l'exemple numéro 4, donc je prends toujours la partie extérieure, donc j'encadre la partie extérieure, donc c'est celle-là. Voilà. حيت علاش؟ لأن عندي deux parties identiques. Donc, je vais ajouter théoriquement un HIC pour avoir formule d'un acide et je commence à faire le nom. Alors, le nom de cet acide, c'est quoi? Alors, si je prends la numérotation à partir de l'acide fonctionnel, donc ça, c'est le 1, le 2, le 3 et le 4. Donc, c'est un acide carboxylique qui provient d'un alcane ramifié, le méthyle. Donc, le nom, c'est acide. Acide. Voilà. 3. Alors, le nom de cet alcane, c'est le 3-méthyle. Voilà. 3-méthyle butanoïque. Voilà. Très bien. Butanoïque. Qu'est-ce que je dois faire? C'est tout simplement, je dois effacer le mot acide, je le remplace par anhydride. monsieur عندي واحد لا كيسيون. monsieur الا كان دابا لاسيد زعما عندنا ميم اسيد غير لي زالكيل اللي نبدلوا. لي زالكيل اللي مبدلن سي امبوسيبل. دونك سي با لو ميم اسيد. بحال هذه الوضعيه سي با لو ميم اسيد، حيت لو ميم اسيد سا فدير كوا؟ سا فدير عندك البارتي الفوقانيه والتحتانيه راه سو سون دي زيماج لان دو لوتر. سي امبوسيبل تلقاي لا بارتي الفوقانيه هكا والبارتي التحتانيه الا لقيت اش 3 هنا لقيتها في هذه البلاصه راه هذا لاسيد ماشي هو هذا لاسيد. دونك جو دوا ريسبكت هاد لا نومونكلاتور اللي غنديروها في 5. واضحه؟ دونك عندك جوج الوضعيات، يا اما تلقاي البارتي الفوقانيه والتحتانيه توام وحده بحال الاخرى، يا اما تلقايهم مختلفين. Donc, dans le cas où j'ai un anhydride qui est formé par deux parties, deux acides qui sont différents, qu'est-ce que je dois faire? Je dois encadrer. وهذه راه سي غارمون فاش تلقاوها نتوما في الامتحانات، انا عطيتها باش يكون الدرس كومبلي. دونك الا اختاريت هذه غنختار البارتي الفوقانيه. دونك هذا سي ان اسيد. اسيد دو كوا؟ هنا غنكتب اسيد. غنختارهم بجوجهم، غنسميهم بجوج، من بعد غنقول لك كيفاش غادي ندير لو نون ديالو. واضحه؟ Je vais nommer ça acide. Voilà. Acide de quoi? Propanoïque. Propanoïque. مزيان. Acide propanoïque. Alors, je vais minimiser le nom باش يبان. C'est un acide فوقانيه, c'est un acide propanoïque. Donc, je prends maintenant la partie inférieure. Donc, c'est celle-là. Oh, qu'est-ce que j'ai fait? Attention. Bien. Alors, je prends maintenant la partie inférieure, donc c'est celle-là. نفس العملية, je prends le OC داخل في le nom. Alors, je vais nommer l'acide. Donc, cet acide, il va se nommer acide de quoi? Acide éthanoïque. Éthanoïque. Alors, باش نكتب le nom ديال l'anhydride, qu'est-ce que je dois faire? Alors, je vais remplacer les termes acide par le terme anhydride. Anhydride. Voilà. Après, je vais citer les deux acides en respectant l'ordre alphabétique. Donc, كتبدا عندي هنا acide propanoïque, acide éthanoïque. كلمة ديال لي زاسيد الأولى والثانية بجوجهم كنحيدهم وكنعوضهم بالانيدريد. Après, je mets le éthanoïque avant le propanoïque. علاش؟ لأن عندي l'ordre alphabétique. الإيثان كيبدا بالأو
والبروبان كيبدا بالبي. دونك جو مي اسيد ايثانويك فوالا بروبانويك بروبانويك. واضحه؟ شكون اللي مازال عنده شي اشكال في هذا البارتي ديال دونك هادو هما لي بارتي تاع لي زانيدريد. جو كخوا كو لا نومونكلاتور تاع لي زيستر طرقنا ليها، عرفنا كيفاش كنسميهم لي زيستر. وي مسيو. دونك هذه هي لا بارتي كومون اون نوم لي زانيدريد. سي بون. دونك قلنا علاش ربما ما ناقشش معكم بزاف ولي زابليكاسيون ما عطيتهمش لكم تاع لي زانيدريد، لانه في البارتي الاولى الدرس ديالنا تاع لا رياكسيون qui se fait automatiquement entre un acide carboxylique et un alcool. Le rôle تاع لي زانيدريد غيجيو في الدرس الاخر ديال comment changer l'état final de la réaction d'estérification et la réaction d'hydrolyse. Donc au lieu باش يولي عندي réaction d'estérification lente rapide l'anhydride, la réaction devient réaction rapide et totale. واضحه؟ دونك هذه البارتي تاع لي زانيدريد راه قلنا غنطريطيها في الدرس اللي ما جيت الاخر لانه هو اللي غيكون لان دي رياكتيف. دونك سي l'anhydride. Donc je crois que c'est clair بالنسبه. Alors passons maintenant à les exercices concernant l'estérification. Donc je crois نبداو بهذا ياك اللي عندكم لي زيكزارسيس كاينين سويفون ديال الكور ياك عندكم هادو. وي مسيو عندنا. Donc on va commencer par l'exercice numéro 1. J'arrête le partage pour que je puisse partager avec vous l'image. Très bien. Alors, تتبان دابا l'image ياك l'exercice. وي مسيو كيبان. Très bien. Alors, on a l'exercice numéro 1. On mélange, exercice numéro 1, on mélange dans un ballon un mol de éthanoate d'éthyle. Donc, il s'agit d'une réaction de l'hydrolyse. Éthanoate de méthyle. Donc, dans la formule, c'est CH3 CH2 CH3. Donc, c'est éthanoate de méthyle. Donc, هذا هو le nom ديالو. Donc, c'est le nom اللي هو éthanoate de méthyle. Pur avec un mol de l'eau distillée, on ajoute quelques gouttes d'acide sulfurique concentré et on chauffe à reflux le mélange réactionnel. Pendant un certain temps, une réaction chimique se produit à l'équilibre. Elle reste 0,67 mol de l'ester. Donc, je vais nommer cet ester E. Bien, donc à l'état final, à l'état final, N final de l'ester, il y a 0,67 mol. Au l'état initial, on a le N0, c'est l'ester, il y a 1 mol. Au le N0, c'est le ma, il y a 1 mol.
Bien, alors السؤال الأول, premièrement, écrivez-vous en utilisant les formules semi-développées l'équation de la réaction ayant lieu entre l'ester et l'eau et donnez les noms des produits formes. Donc, réaction de quoi? Réaction de l'hydrolyse. Donc, j'ai CH3, CO, O, CH2, CH3 plus le H2O. On a une réaction limitée qui se passe en deux sens. Alors, il va nous donner un acide. Donc, on a dissocier en deux parties. Je dois ajouter le OH ou le OH. Donc, ça fait CH3C, le O. La partie j'ajoute le OH pour avoir l'acide plus le HO plus quoi? Le HO lié avec CH2, CH3. Voilà. C'est un écran où je puisse voir est-ce que c'est clair. Voilà. Donc, c'est هادو هما les. Monsieur. Oui, monsieur. Monsieur, عارف نقول لك تكتب شي شويه كبير. OK. واخا Bien, donc l'équation de la réaction, c'est celle-là. Donc, on a un ester qui réagit avec l'eau suivant une réaction limitée et lente. Il va nous donner un acide, le CH3, C, liaison O, OH, plus un alcool, HO, liaison CH2 et simple liaison CH3. Bien, la question ne demande aussi de faire nommer les produits. Donc, le nom de cet acide, on a l'acide formé, c'est, la formule dialo, c'est CH3COOH. Donc, il s'agit de quoi? Acide. 1, 2. Donc, acide éthanoïque. Bien. Acide éthanoïque. Et l'alcool formé, c'est HOCH2, CH3. Donc, c'est l'alcane, ou le nom de l'alcool, c'est écrit sur la forme alcane XOL. Donc, on a dit que la numérotation est obligatoire dans le cas où j'ai un alcool qui contient 3 atomes de carbone et plus. نعود قلنا باللي التسميه كنحتاجوا فيها الترقيم تاع لو كربون فونكسيونيل في لا سيتوياسيون اللي كيكون فيها عدد الكربونات اللي كاينه في الالكول كبر من 3 والفوق كندير ترقيم قل من 3 ما نديرش الترقيم. دونك هنا سي عندي غير جوج اذا لو نون سي لو 1 2 ça fait le éthane et j'ajoute le terme all اللي كيعطيني le nom تاع l'alcane. Bien, donc هذا هو السميه نتاع تقرب شويه تكون واضحه لهم. Voilà, maintenant je crois que c'est clair. Hein? Bien, alors, l'exercice, plutôt la question numéro 2. Oui. على التسميه ديال الالكول دابا ديما لو كربون فونكسيونيل كيكون هو اللي حدا او اش هو اللي لاصق فيه او اش هذاك هو الكربون فونكسيونيل مي لو جروبمون فونكسيونيل راه هي الاو اش ولكن غتكون واقع البوزيسيون ديالو هي واحد الا كان لا ماشي ديما حيت هاد الاو اش كتقدري تحطيها في الواحد تقدري تحطيها في جوج تقدري تحطيها في ثلاثه على حساب شحال عندك من عدد ديال الكربونات اللي كاينين. مي قلنا الا كان عندي كربون واحد ولا جوج في لا سيري دونك راه اوتوماتيكمون غتكون في لا بوزيسيون واحد.
غير لا كونديسيون ديال النيميروطاسيون قلنا كنعطيوها لانديس لو بلو بوتي. دونك لانديس لو بلو بوتي غادي يعطيها اوبليغاتوارمون في هاد لا سيتياسيون ديال الكربون اولا جوج كربونات غتاخذ واحد. هادشي علاش ما كنديروش الترقيم. ولكن الا كانوا عندي ثلاثه ديال الكربونات نقدر نحطها في الكربون رقم واحد ونقدر نحطها في الكربون رقم جوج. بيان دونك جو باس او دوزيام كيستيون. قلنا السؤال الثاني citer deux caractéristiques de cette réaction. إذا عندنا les caractéristiques قلنا بأنه lente ياك وقلنا بأنه limité وقلنا بأنه اش thermique. إلا عقلت اشنو المعنى كتعني قلنا بان لونت كتعني بان الفيتاس ديالو راها ضعيفه دونك راها فابل on veut là le augmenter ou là le faire évoluer vers l'augmentation de la réaction. اذا اشنو كتعني بان ليميتي كتعني بان لو طو راها صغر من واحد دونك سي روندمون راه كيكون عندنا فابل. اذا لو كونترول هو لوبجيكتيف ديالو سي دو فير اوغمونتي لو طو. ثم قلنا اتيرميك. الا عقلتوا على شنو هي اتيرميك راه ما كاينش عندنا ايشونج تيرميك. هذا سي لا ديفينيسيون مي عندها واحد لو بارتيكولاريتي سبيسيفيك. هذه راه عمركم ما شفتوها في لي زوتر لوسون. هو انه هاد لي رياكسيون كاع لي رياكسيون اللي كيكونوا دي رياكسيون اتيرميك الا عقلتوا كنقولوا لي كونستانت ديكيليبر ne dépend pas de la il ne dépend que de la température. ولكن في les réactions ديال في la réaction de l'esterification ou réaction تاع l'hydrolyse la constante d'équilibre ne dépend pas de la température. واخا نغيروا لا température الكا كتبقى toujours constante مادام اننا ما غيرناش لي برودوي او لي رياكتيف. فهمتوا شنو قصدت؟ التفاعلات اللي سبق لينا قريناها ديال حمض قاعده والاكسده اختزال وداك الشيء من الاول العام كنا كنقولوا باللي لا كونستون ديكيليبر كتعلق بدرجه الحراره. الا غيرت درجه الحراره كتغير ليا لا كونستون ديكيليبر. بار كونتر هنا في لي رياكسيون لانه سو سون دي رياكسيون اللي هما اندوتيرميك تما يعني ناشره للحراره. بار كونتر هنا لي رياكسيون اللي هما اتيرميك يعني ما عندهمش علاقه بالحراره. سخنتي ما سخنتيش ما شغلهمش هما يا اما لوغمونطاسيون الحراره كترفع لك غير سي ان فاكتور سينيتيك ولكن ما كتغيرش لينا ليطا فينال كيما شفناها في عقلتو في لي زيكزامبل. ها انتم سي جو روبرون هاد لا كورب اللي قلنا هنا. هانت كنخدم سواء خدمت في 200 ولا خدمت في 170 ولا خدمت في 100 كنحصل على نفس القيمه ديال اكس فينال. بمعنى ان الكونستانت ديكيليبر ما غاديش تغير ليا وليطا فينال ما غاديش تغير ليا واخا نغير لا فالور دو لا تمبيراتور. اذا هادو هو الكاركتيرستيك تاع لي رياكسيون اللي هما رياكسيون اوندو بلوتو اتيرميك. Donc, les réactions athermiques, ce sont des réactions qui se caractérisent par le fait que leur constante d'équilibre ne dépend pas de la température. Voilà. Alors, calculer quel est l'intérêt du chauffage à reflux et l'acide sulfurique. Donc, chauffage à reflux, اش كيدير لينا هنايا؟ قلنا faire accélérer ياك راه مكتوبه accélérer لا رياكسيون مزيان éviter la perte ديال لي كونتيتي دو ماتيير ديال الرياكتيف لي برودوي دي كونتيتي دو ماتيير غنديرو غير كتعرفوا دي ان دي رياكتيف لا كونتيتي دي ماتيير. اش هذا المشكل ديال الريزو ولا شنو الثاني ما كيبانش؟ Bien. من بعد monsieur accélérer شنو؟ Accélérer la réaction et éviter la perte des quantités de matière, des réactifs et des produits. D'accord, monsieur شكرا. من بعد غادي نمشيو للسؤال شنو هو المعنى اللي قلنا ديال l'utilisation de l'acide sulfurique ياك H2
SO4 c'est un catalyseur. Voilà. نمشيو للسؤال الرابع. السؤال الرابع قال لك calculer la constante d'équilibre associée à cette réaction. Donc je dois faire le tableau هنايا. Tableau d'avancement عندنا un ester plus H2O كتعطيني réaction à deux sens كتعطيني l'acide plus un alcool. Donc هنايا je mets rapidement غير l'état initial ou l'état final. كتعرفوا تصوبوا نتوما الطابلو دافونسمون اي فينال. هنا لا ليستر انطلقنا من 1 مول، راه في التمرين قال لنا اون رياليز لا رياكسيون اونتر 1 مول. دونك وعندي 1 مول ديال الماء، هنا كان عندي 0 هنا في ليطا فينال 1 ناقص اكس اف، وهنا 1 موان اكس اف، وهنا سي اكس اف اكس اف. الوغ بور ديتيرميني لا كونستونت ديكيليبر قلنا شنو هي؟ سي كونسونطراسيون تاع لاسيد في الكونسونطراسيون تاع الالكول لي برودوي على كونسونطراسيون تاع الاستر في الكونسونطراسيون تاع H2. alors كونسونطراسيون تاع لاسيد اللي هي اكس اف على في لو تو كاري، اكس اف على في فوا اكس اف على في، وهنا 1 موان اكس اف على في 1 موان اكس اف على في، دونك 1 موان اكس اف sur v le taux carré. Ça vous donne quoi? Ça vous donne le xf divisé par le 1 moins un xf le taux au carré. Alors, pour déterminer le K, je dois déterminer le xf plutôt. Bon, comment faire pour déterminer le xf? Donc, vous n'oubliez pas que l'énoncé de l'exercice, à l'état final, n final de l'ester est égal à 0,67. Donc, d'après le tableau, le n final d'Yelmen de ester égale le 1 moins xf. Or, le n final, في l'énoncé تاع l'exercice قالنا راه هي 0,67. 0,67 كتساوي 1 ناقص xf en terminé égale le 1 0,67 il y a 0,33. Donc, le K, je remplace le K, la XF dans l'expression de K. réseau واقيلا هنا ثاني ضعيف. أستاذ الصورة كتمزق. حتى الريزو واقيلا ولا شي حاجة هنا. مشكل ديال الريزو هنا خطير هذا. سيرو خاصني نبقى نصاوب لكم غير لي فيديو قيله بحال هكايا بالتليفون وصيفطهم. ما دابا مزيان حيت انا راه كتبان لي مقطعه عندي. أستاذ دابا مزيان. فوالا دونك كمل الكالكول. غتكون عندي هي 0,3 على 1 موان 0,33 لو تو او كاري. الا حسبتوا هذه كامله غتلقاوها 0,25. دونك هذه هي لا كونستونت ديكيليبر. أستاذ علاش حنا ما خرجتش لينا 4؟ حيت هنايا عندنا هيدروليز ماشي استريفيكاسيون. أستاذ فهمتي؟ في الاستريفيكاسيون أستاذ عارفة كيفاش رجع. يلا حيت راه ما بقاش بزاف 3 دقائق غتقطع. شنو حسام؟ وي صافي يا أستاذ. صافي رياض. اذا قلنا حيت كان اللي حسبناها راه لا كونستونت ديكيليبر ديال من تاع ليدروليز تاع الحلماء ماشي ديال الاسطاره. الاسطاره ميلونج رياكسيونيل ايكويمولير تعطيكم 4 ولا ابيبخي 4. هنا ليستيريفيكاسيون ميلونج ايكويمولير تعطيكم 0,25. بيان ندوزو لو روندمون. السؤال الخامس لو روندمون 5. قلنا لو R à quoi est égal? Toujours le R égale le XF sur le X max. Alors, le XF à quoi est égal? Dans notre cas, c'est 0,3
33, هو اللي حسبناه. Et le x max à quoi est égal? Donc, si je reviens, Ouais. voilà, si je reviens à mon tableau descriptif, donc le 1 moins xf, le 1 moins xf égale 0, 0. Donc, les deux réactifs. Donc, il y a le réactif limitant. X max a tenu 1, هذا x max a tenu 1, et x max il y a 1. Donc, 0,31 sur 1, ça fait 0,33 est égal à 33%. Donc, هذا هو l'expression تاع le rendement. Alors, rapidement غندير هذا قبل ما تقطع. بقات 1.25 ثانية. Proposer deux méthodes pour augmenter le rendement. Donc, augmentation du rendement, on veut R augmente. Qu'est-ce que je dois faire? On a utilisation de l'un des réactifs On accepte. En excès. en excès, voilà, en excès, ou là, élimination de quoi? De l'un des produits. سواء الأسيد سواء الألكول. شوف واش الرفلي. Il a بغينا نإليمينيو الأستر. Donc, je dois utiliser quoi? Le distillation fractionnée. Distillation fractionnée. Donc, par le principe de montage. montage de Den Stark. ولكن أستاذ هنا عندنا الأسيد ولا الكل هما لي برودوي إلا بغينا نإليمينيوهم بنفس هادو قلنا في الحالة ديال الأسطارة. هادو هنا ماشي مشكل. دونك bien. Ça fait donc كلشي معنا. Alors, allô? Oui, monsieur. Très bien. Donc, إذا نعاود نفس الفكرة. مزيان ملي شارت شي وحدة فيكم لهذه الملاحظة. دونك قلنا هاد l'utilisation ديال distillation fractionnée ou bien montage de Den Stark هادو pour l'élimination soit de l'ester ولا تاع. Alors إلا كنا غنإليمينيو l'alcool ou l'acide, donc on utilise généralement la distillation fractionnée. Donc, هذه اللي كنا ما كنش عندنا لي Den Stark. C'est bon, donc هنا غتقول لهم غير élimination de l'un des produits, soit l'acide soit l'ester, l'alcool ou l'utilisation de l'un des réactifs en excès. Très bien, donc maintenant on va passer à l'exercice numéro 2. Voilà, l'exercice numéro 2. Donc, je vais lire le composé organique éthanoate 3 méthyle butyle. Éthanoate 3 méthyle butyle est caractérisé par une bonne odeur qui ressemble à celle de la banane. Elle est ajoutée comme parfum dans quelques confiseries ou confiseries et des boissons et le yaourt. Cette partie de l'exercice a pour objectif l'étude cinétique de la réaction de l'hydrolyse de l'éthanoate de 3-méthylbutyle et la détermination de la constante d'équilibre de cette réaction. La formule développée ou bien semi-développée de l'éthanoate 3-méthylbutyle est notée E, la suivante. Comme les données, la masse molaire, la masse volumique, la masse molaire de l'eau et la masse volumique de l'eau. On verse dans un ballon
le volume 35 ml de l'eau distillée et le met dans un bain marin de température constante et on lui ajoute le volume V égal à 15 ml de quoi? Du l'ester. Donc, إذا عندنا هاد l'expérience غادي نشيماتيزيوها باش تجينا شويه سهله. دونك هنايا عندنا ان استر او شنو دايرين لو فوليوم ديالو في او هو 15 سي في او 15 مليلتر ودرنا اش 2 او دونك في ديال اش 2 او اللي هي 35 مليلتر وغادي نسخنوا هادشي كامل باش يعطيني رياكسيون ديدروليز. ابخي le groupe caractéristique de quoi? Du composé E. Donc, E appartient au groupe des esters. Très bien, un ester. صح. من بعد السؤال الثاني جوج. Écrire l'équation de la réaction modélisant l'hydrolyse du composé E en utilisant les formules semi-développées. Donc, غادي نرجع ندير سؤال جوج هنا. Qu'est-ce que j'ai? J'ai un ester اللي هو CH3 CO CH2 CH2 CH مع CH3 et CH3 avec la présence de l'eau. هذا هي l'équation. Qu'est-ce que va nous donner réaction à deux sens? غتعطيني الأول donc اللي هو سي toujours غادي نديفيزي من هاد الأو donc CH3 C en O. اش غندير باش نكتب لكم او مع لو او اش بلس هاد اللي بقات ليا كامله غنعاود نكتبها اللي هي سي اش 2. جو كومونس بار لو اش او نكتبهم هنا لتحت. دونك غنعاود نكتب لي برودوي هنا باش ما يتلفوش. الله يرضي عليكم. الاستر سي اش 3 سي O CH2 CH2 CH3 CH3 plus H2. Réaction à deux sens غتعطيني الأول هنا غتعطينا CH3 C دوبليزون O مع OH plus غادي نبدا من هنا ب OH دونك غنبدا ب HO CH2 هذه اللي فيها ايطوال ها هي CH2 وغنكمل CH2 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 après CH فيها CH3 مع CH3 دونك ها هو هذا سي د لاسيد وهذا سي الكحول. راها كتجي شويه بعيده ولكن اش كندير لها باش تجي نيشان هكا فوق من تكون بعيده هكا. نتمنى تخدم هكا مزيان. واخا دير دابا واضحه شويه. وي أستاذ واضحة. فاهم. اذا كاين راه نبقى فين غنكتب خاصني دائما نبقى غادي ندفع هذا هكا نبقى نكتب بهذه الطريقه. غتجيكم ديما مع مريضه في الكتابه ملي نبغي نكتب هادشي. استاذ غير رجع كما كانت مزيانه صراحه. صافي بغيت شويه باش تشدكم لان كيبان لي هاد لابارتي ما كتبانش لكم ليه.
بيان. الو من بعد غنمشيو دابا للسؤال رقم 3. دونك احنا صوبنا هادو. السؤال 3 هذا السؤال الثاني. الو السؤال 3 شنو تيقول لنا السؤال 3؟ تيقول لنا on suit l'évolution de l'avancement x de la réaction en fonction de quoi? En fonction du temps, et on obtient la courbe suivante. 3.1 calculer en millimol, ou bien plutôt en mol, litre moins 1, minute moins 1, la valeur de la vitesse à l'instant t égale 30 minutes. La droite t, داك المنحنى اللي عندكم مرسوم في المبيان, il représente quoi? La tangente de quoi? De la courbe à l'instant t est égal à 30. Donc, غادي نرجعوا لا ديفينيسيون ديال الدرس الاول اللي عقلتوا عليها. فيتاس دون رياكسيون. حنا تكلمنا على ان عندنا هاد الرياكسيون سي ان رياكسيون اللي هو او بلوتو سي اون رياكسيون اللي هو لونت. دونك عندنا الحق نديروا الفيتاس ديالو. لا نوسيون اللي بغيتو عاقلين ديال الفيتاس دو لا رياكسيون شنو كتساوي لنا؟ vitesse à l'instant t 0 est égal à 1 sur le volume total fois la dérivée de x par rapport au temps فين في l'instant t. دونك شنو كنحسبوا هنايا؟ غنمشيو دابا ونطبقوها. دونك عندي 1 sur v total. شنو هي هاد ال v total؟ عندنا هي 1 و le volume total de la réaction عندي 35. إلا شفتوا عندنا 35. ها هي. Alors, nous avons 35 مليمول مليلتر بلوتو ديال الماء و15 مليلتر ديالاش نتاع الاستر. صافي في التوتال شحال هي 50. ها هما كاتبينها on obtient un mélange de volume V égal à 50. دونك الفوليوم تاع الماء راه هو ديال الميلونج هو 50. دونك 50 اش غادي نضربها في 10 موان 3. وشنا هي هاد دي دو اكس على دي دو تي؟ قلنا في الدرس ديال الدرس الاول ما عرفتش واش باقي عاقلين عليه شي شويه ولا لا. كنت قريتو اعتقد مع استاذ طارق. دونك ف هاد دي دو اكس على دي دو تي قلنا راه هو الا شفتوا هاد المبيان هاد المنحنى اللي عندكم هنا ياك نعاود كيبان كلير. دونك عندكم المنحنى هنا كاين واحد المستقيم وهذا دلتا. طونجونت. دونك اشنا هو اشنا هي هذيك دي دو اكس على دي دو تي؟ هو لا طونجونت تاع هذا المنحنى يعني لا بونت ديالو. دونك لا بونت غادي ناخذ جوج نقط. باغ اكزومبل غناخذ هذه النقطه وغناخذ مثلا هذه النقطه نيت هذه لان عندي بينا. غناخذ ايكغيك ديال هذه هي 0.08 ناقص ايكغيك ديال هذه هي 0.02 قسمها على الاكس ديال هذه اللي هي 50 وقسمها على ناقص الاكس ديال هذه اللي هي 30. واضحه؟ دونك هاد القيم غادي ناخذهم الايكغيك ديال الاولى اللي هي 0.08 ناقص 0.06 مقسومه على الاكس تاع الاولى اللي هي 50 والاكس تاع الثانيه اللي هي شحال هي 30. متبعين معايا تما كاين عندكم ياك؟ غنعاود انا وياكم هنا نتمنى هادشي يكون واضح. ميرسي. واش هاد القاعده جديده؟ لا هذه راهي درتوها في الدرس الاول. اول درس في الشيمي او الثاني درس ديال لو سويفي دون رياكسيون لونت. صافي. دونك فيتاس دو لا رياكسيون الفرض الاول كان عندكم هذا. دونك قلنا كناخذ هذا المبيان هذا المستقيم وكناخذ منه جوج نقط. كناخذ هذه النقطه ها هي اللي الفوق شحال الاورتوب ديالها 0.08 ياك والاوفسول ديالها شحال 50. كناخذ النقطه الثانيه ديما خصها تكون كتنتمي للمستقيم. ممكن ناخذها من هنا ماشي مشكل او لا هذه او لا هذه. اساسي غناخذها من المستقيم. انا اختاريت هذه باش كيبانوا لي خطوط غلاط سهلا في القرايه. دونك اختاريت هذه النقطه ثاني 0.06 دونك الا شديت الاوفسول اورتوب ديال هذه ناقص الاورتوب ديال هذه 0.08 ناقص 0.06 ها هي 0.08 ناقص 0.06. الاوفسول اللي سبقت الفوق نسبق لتحت. سبقت الفوق 0.08
كنمشي مع الافصول ديالها هي 50 ها هي 50 ناقص الثانيه 0.6 هي اللي تحطت في الثانيه دونك خص الثاني الافصول الثاني تحط هنا الافصول ديال هذه هو 30 واضحه الطريقه وي مسيو. مزيان دونك اللي ما فهمش شي حاجه ما حدنا باقي هنا غديروا الكالكول وقولوا لي شحال الحسبوا الله يرضي عليكم دونك توت فاسون غتحسبوها هنايا غتعطيكم 8 ناقص 6 هي 2 10 أس ناقص 2 سوم على 50 في هنا 20 في 10 أس ناقص 0.02 0.02 مول موان زه مينوت موان زه لان عندكم الاكس راه بالمول الفوليوم التحتاني راه هو بالليتر ضربنا في هذا وبقات لينا لو طون هاد 50 و30 راه بلي مينوت اللي عندكم في الميبيان دونك اعتقد راه الطريقه واضحه واحد ثلاثه دابا جوج هادو راه دي زيكستري ديال الوطنيات دونك هكذا باش تخدم ديتيرميني غرافيكمون لافونسمون اكس فينال دونك غرافيكمون غتكتبوا غرافيكمون عندنا اكس فينال شحال كتساوي هي هذه هاك استاذ شحال خرجت لكم ما عرفتش قالوا لي 0.02 صافي صافي تعاود دونك غرافيكمون شنو هي اكس هي فينال هي اقصى قيمه غيوصل ليها الميبيان ديالنا دونك راه هي هذه 0.8 شفتوها الميبيان دونك كيبقى دونك فوالا هذه هي ها لا كور في غادي اعلى قيمه وصل ليها هي 0.08 دونك راه هي اكس فينال دونك اكس فينال هي 0.08 مول من بعد شنو غيطلبوا منا dresser le tableau d'avancement de cette réaction et déterminer la composition du mélange à l'état plutôt مازال ما درناش تي ان دومي تي ان دومي شنو قلنا تي ان دومي دونك فاش كنا كنتكلموا في الدرس قلنا تي ان دومي سي لا دات ou bien la durée ou l'instant qui fait correspond à l'état où l'avancement prend la moitié de sa valeur finale يعني عندي الاكس فينال هي 0.8 غناخذ لا مواتي ديالها هي 0.4 وغندير لا بروجيكسيون على ماشي على المنحنى ديال المستقيم ندير لا بروجيكسيون على المنحنى ها تي ان دو هي هادي غتهبط منا شي 15 مينوت 15 مينوت تري بيان دونك تي ان دومي غرافيكمون عندنا تي 1/2 راه كتساوي لنا 15 مينوت مزيان الوغ هادو راه في الاخر غادي نصورهم ونصيفطهم لكم bien alors après je passe à la question suivante je crois que c'est la 4e question. Donc, dresser le tableau d'avancement. Le tableau d'avancement, غادي نرسموه بحال هكا عندنا استار زائد الماء H2O كتعطيني رياكسيون ا دو سونس اللي هو شنو هما كتعطيني لاسيد AC بلس الكول اللي هو AN. دونك غنطراسيه رابيدمون T égale 0, T différent de 0, et ça c'est T fin. Alors, في l'état initial, غتكون عندنا N تاع الاستر غنسميوها N استر هنا N تاع H2O هنا عندكم 0 0 هنا غتولي N تاع الاستر موان X وهنا N de H2O moins X وهنا X après هنا c'est le XF le XF وهنا le N تاع H2O moins XF ou le N تاع E moins XF. Qu'est-ce que je dois faire? Donc je dois déterminer هاد ال N تاع l'acide ou le N تاع الماء.
هادو الاولين. الوغ لو ان انيسيال هادو اللي نسميوهم كاع اللي بغيت تسميهم ان 0 ان 0 ان 0 ان 0 0 0. الوغ لو ان 0 تاع الاستر هي لا ماس تاع الاستر ديفيزي باغ لا ماس موليكولير تاع الاستر. واخا شنو هي لا ماس ديال الاستر؟ لا ماس ديال الاستر عندنا هنايا فوليوم عندنا في فوليميك. دونك هي لا ماس فوليميك تاع الاستر، الكتله الحجميه ديال الاستر مضروبه فوالا فوا لو في. فوليوم دو كوا ديال الاستر كوج ديفيز باغ لا ماس اتوميك ولا مولير ديالها. دونك الا درنا لابليكاسيون نيميريك لا ماس فوليميك عاطينها لينا 10.87 غرام بار مليلتر. دونك بلا ما نحول الحجم تاع الاستر 15، دونك مضروبه في 15 مليلتر على لا ماس موليكولير اللي عاطينا ديال الاستر هي 130. هادشي راه اللي كنقول لكم راه ما كنجبدوش من راسي، ها هو ها انتم، ها لا ماس ديال الاستر، ها لا ماس فوليميك تاع الاستر. لا ماس فوليميك ديال الاستر 10.87 غرام على المليلتر. باش تكون عندي غرام على المليلتر والحجم ديال الاستر ها هو 15 مليلتر، الا ضربت هذه في هذه راه غيتختزل المليلتر مع المليلتر وتبقى لي غير بالغرام. واضحه؟ نفس العمليه مع الماء، ها الكتله ديال الحجميه ديال الماء، ها الفوليوم ديال الماء، وها لا ماس موليكولير ديال الماء. دونك ما غاديش شوف شحال هنايا شي وحده ولا شي واحد حسب. Monsieur 1,25. دونك خرجت لينا الان 0 تاع الاستر هي 1.25 مول. مزيان، نفس العمليه غندير ان 0 ديال اش 2 او غتعطيني ام تاع اش جوج او على غران تام تاع اش جوج او اللي هي شحال؟ لا ماس فوليميك تاع اش 2 او فوا لو فوليوم ديال اش 2 او ديفيزي باغ لو غران تام تاع اش 2 او. Je fais l'application numérique. Le N0 ديال H2O هي لا ماس فوليميك تاع الماء هي 1 في لو فوليوم ديال الماء 35 على لا ماس موليكولير ديال الماء اللي هي 18. دونك حسبوا ثاني واش شحال غتعطيكم. 0.94 كثر ما يمكنش. لا 1.94 فوالا 94 1.94 مول. دونك هذه هي مول. très bien. الوغ من بعد بغينا نديتيرمينيو دوك لا كومبوزيسيون فينال، بمعنى غادي نتكلم على كومبوزيسيون فينال. كيس كو جو دوا فير؟ جو دوا ديتيرميني لو ان فينال ديال من بعدا تاع الاستر اكوا تيغال لو ان فينال نتاع H2O كومبيان يتيغال اي نجيو هنا ثاني لو ان فينال بعيده تما غنجي هنا. الوغ لو ان فينال نتاع لاسيد شحال تساوي، ولو ان فينال نتاع الالكول شحال كتساوي. هادو هما اللي خاصني نحسبهم. الوغ الا مشينا للطابلو ديالنا نرجعوا للطابلو لو ان فينال ديال لاسيد هي لو ان 0 موان اكس فينال. دونك سي لو ان 0 ديال الاستر موان لو اكس فينال. نديروا لابليكاسيون نيميريك. الان 0 ديال الاستر لقيتها 1.25 نقص منها 0.08. شحال غتعطيكم؟ 0,45. 0.45 ما يمكنش. 1.25 ناقص 0.08 ما يمكنش تعطيك هذه القيمه. ها؟ 0,8 خطأت أستاذ. 1,17 1.17 مول. نفس العمليه ديال الماء غديروا هي ان 0 ديال H2O ناقص لو اكس فينال نرومبلاسيو. الان 0 ديال الماء لقيناها 1.94 ناقص 0.08. شحال غتعطيكم؟ 1,86. 1.86 مول. مزيان. لاسيد هي 0.08 لان هي اكس فينال، والالكول كذلك 0.08 لان هي لو اكس فينال. دونك هادو بالنسبه للوضعيات اللي عندنا ديال هاد. من بعد شنو غيطلبوا مني؟
Voilà. Cinquièmement, il veut demander de calculer la constante d'équilibre. Donc, le cas, le cas, il y a concentration تاع les produits اللي هما l'acide fois l'alcool divisé par l'ester fois H2. Alors عندنا نفس الفوليوم غادي تختزل غتبقى لينا هي n فينال نتاع l'acide fois le n فينال نتاع l'alcool divisé par le volume مقسوم علاش على ال n فينال تاع الاستر على الفوليوم fois le n فينال تاع H2O fois le volume. Donc vous voyez bien انه غتعطيني هنايا الفوليوم غيتختزل غتبقى ليا هي le n فينال تاع لاسيد fois le n فينال تاع الالكول le n فينال دائما ديال H2. وهادو راه كلهم حسبتهم في السؤال اللي قبل غندير لابليكاسيون. هذا 0.08 فوا 0.08 تا هو لقيتو مقسومه على ديال هذا راه لقيناه هو 1.17 ها هو الان تاع الاستر ان فينال ديال الاستر الا رديتو بالكم هنا ان فينال تاع الاستر 1.17 وان فينال تاع ديال من تاع الماء 1.86 وان فينال تاع الكحول 0.8 ان فينال ديال هذا 0.08. اذا غادي نحط هادو هي 1.17 في 1.86. حسبوا لي شحال غتخرج لكم هاد الكا 2.94 في 10 أس ناقص 3. 2.94 10 أس ناقص 3. شحال غتقولوا لي الساد علاش ما خرجتش لينا هيدروليز وما خرجتش لينا 0.25 ياك؟ هذا هو اللي غيدور لكم الراس. علاش ما خرجتش لينا؟ بيان لان ماشي ميلونج ايكوي مولير بالنسبه لينا. دونك هذا باينه بالنسبه لنا للسؤال هذا. مزيان. ندوزو للتمرين 3 صافي. دونك الا درنا غير هاد التمارين راهم كافيين بالنسبه لي. الوغ نمشيو ليكزارسيس رقم 3. غندير هكا ونزو بحال باش تبقى تعطيني لك شي واحد. الوغ جي اختار هذه اون دو سيمبل. الوغ دابا هنا من هنا حتى لهاد الخط كتبان كلاغ ياك ما كاينش شي حاجه اللي جو غتبان مدرقه. تحيدو من هادشي. هنا كتبان قاد. الوغ ليكزارسيس 3 اش كيقول لنا هاد ليكزارسيس 3؟ قالنا فيه لا بارتي الاولى واحد غنديرو étude de la réaction de l'éthanoate de quoi dit-il avec l'eau. Yak. Alors, on mélange dans un ballon un mol de l'éthanoate dit-il avec un mol de quoi de l'eau distillée. Je crois هذا راه درناه لا بارتي الاولى هو اللي كان عندكم ليكزارسيس وقيله واحد لا وي استاذ واني دونك نفسه درنا وي ماشي اذا لا داعي باش اننا غنديروا هذا. ندوزو مباشره لابارتي الثانيه نشوفوا شنو كاين فيها. بارتي 2 ياك هنا فواغ اكزرسيس 1 مشيو لابارتي جوج. étude de la réaction de l'éthanoate dit-il avec quoi? Avec l'hydroxyde de sodium. On introduit à l'instant t égale 0 la quantité de matière N0 de l'éthanoate dit-il dans un bécher contenant la quantité de plutôt la même quantité de matière N0 ديال hydroxyde de sodium donc 0 0. Ah bon, هاد la partie الثانية فيها réaction. إلا رديتو بالكم réaction ما بين l'ester و la base OH-. donc هذه il s'agit d'une réaction de saponification. هذه ما غنديروهاش saponification. فكروني الله يرضي عليكم لان هذه داخله في لو سون الثاني ياك الشابيتر اللي غنديروه الحصه الماجيه. دونك رياكسيون دو سابونيفيكاسيون
دونك سي ليدروليز كتسمى ليدروليز بازيك. دونك رياكسيون ولات عندنا توتال. كاين فورمول ديفلوبي ديال هذا وديال هذا. دونك هادو راه غنشوفوهم. اذا خليو هاد التمرين حتى نديرو الدرس الحصه الماجيه وعاودوا ذكروني نحطوا لكم. دونك ملي حطيتو ما رديتش بالي انه راه فيه البارتي الثانيه كتكلم على رياكسيون ديال سابونيفيكاسيون، حتى راه خديتوها من الامتحان وحطيتو لكم. واضح. دونك الا باقي عندكم شويه الوقت غناخذوا غنبارطاجي معكم هاد لي زيكزارسيس. اوكي واش هما اللي كنتي صيفطتينا في PDF؟ اييه ما هاد راه نعطيهم لكم باش الا كاين شي حاجه شي واحد ما دايرهمش يصورهم من البيسي ومن بعد عاد ندوز نكملوا هاد. الوغ ليكزارسيس الاول راه خدمناه ياك، وي أستاذ. هو اللي خدمنا دابا. ليكزارسيس الثاني جو كخوا تا هو اللي خدمنا هذا ياك، هو هذا اللي فيه ديك لا فيتاس وهاد المسائل اللي سالينا غير دابا. خلينا ليكزارسيس الثالث هذا فيه هو اللي تكلمنا عليه دابا، ديك لابارتي اللي قلنا ما غنديروهاش. دونك راه فيه البارتي الاولى البارتي الثانيه تا هو خدمناه. بقات لكم هاد لابارتي قلنا حتى نساليو الدرس ونعاودوا نديروه 10 دقائق وتسالى هذا. الوغ الا باقي شي شويه الوقت جو كخوا هادو هما ثلاثه ديال لي زيكزارسيس اللي كنت عطيتكم. هادو ديال الاخرى. Je vais arrêter le partage. غنمشيو هنا نمشيو لي زيكزارسيس دو بيسي. فوالا ماشي هذا اكزارسيس دو بيسي سي سا. بيان غنمشيو لهادي. بارطاجي سا. دونك هذا اللي كنت صيفط لكم صافي. الو نشوف ها هما. الوغ ليكزارسيس الاول هو هذا اللي خدمته دابا انا وياكم ها هو. ليكزارسيس الثاني هو هذا غنخدموه دابا انا وياكم. هذا ليكزارسيس لاسيد بنزويك وفيه شويه ديال رابيل على لي ستيريفيكاسيون داك لي زاسيد لي باز. ومن بعد باقي فيكم شي شويه ديال السوفلياك نزيدو ندير واحد ريونيون اخر. داكور مسيو. بيان دونك غادي نخدموا فيه هاد المره الماجيه نخدموا ليكزارسيس الثاني بيتيتر انا نخدموا ليكزارسيس الثالث الا بقى لنا شويه الوقت. دونك هكذا باش تكون عندكم ماجوريتي ديال لي زيكزارسيس. دونك غادي نقطع هذا ونعاود نرجع لكم ندير معكم ريونيون حيت راه ساهله دابا. مسيو غنديرو ليكزارسيس دو ياك. غادي نديروا ليكزارسيس 2. دونك ها نتوما صوروه. داكور. يلا صوروا ما حدو باقي دابا. واضحه. دونك ها هو ليكزارسيس 2 حاولوا تصوروه ياك. مسيو فينا هما نعم رياض. زاد ما كيبانوش ليا الاسئله. او صافي دابا كيبان لك كيبان. صافي دابا هما ولا دوك كيبان. هما اللي بالزرق. اه صافي دونك صافي نقطع. بيان بيان دونك الحصه الماجيه ان شاء الله غادي نديروا الدرس. الو
Bien, كل شيء معنا دابا. Exercice 2. Alors, l'acide دونك اللي مازال ما دارش صورش التمرين يصوروا اللي مازال امبريمي. Bien, donc on a l'exercice 2. L'acide benzoïque est utilisé dans la préparation des esters odorants, comme le benzoate de méthyle, et est préparé à partir de la réaction d'estérification entre l'acide benzoïque et le méthanol. سلمى مازال ما دخلات. اوكي. اكسبتيها. كنقراو ما رديتش بالتليفون. Très bien. Donc, on a l'acide benzoïque est utilisé dans la préparation de l'ester odorante comme le benzoate de méthyle, C6H5COOH et CO3, qui est préparé à partir de la réaction d'estérification entre l'acide benzoïque et le méthanol, en présence d'acide sulfurique selon l'équation suivante. Bien. On réalise l'estérification à partir d'un mélange équimolaire, 0,3 mol de l'acide, 0,3 mol de l'alcool, la constante associée à cette réaction étant égale à 4. Premièrement, c'était le rôle joué par l'acide sulfurique au cours de cette réaction. Dresser le tableau, montrer que l'expression de X-phénal ou la X-équilibre s'écrit sous la forme N racine K à la 1 plus racine K, déterminer la composition du mélange, calculer la valeur du rendement, on ajoute une quantité KDAK. Bien, donc je vais arrêter le partage de l'exercice et je commence par la rédaction. Voilà. Bien. Donc, regardez. Voilà. Donc, premièrement, nous avons l'équation de l'acide benzoïque et le méthanol. Premièrement, c'est une équation de quoi? De l'estérification. On a le rôle joué par l'acide sulfurique, c'est un catalyseur. Donc, H2SO4 est un catalyseur de la réaction. Qui bien? Très bien. Jauge. Dresser le tableau d'avancement de la réaction. Donc, je ne vais pas répéter l'équation telle qu'elle est. Donc, je fais seulement les symboles, l'acide benzoïque plus l'alcool. Il va nous donner, selon une réaction qui se passe à deux sens, un ester, le benzoate de méthyle et aussi molécule d'eau. La réaction passe par trois états, comme vous savez, il y a. Voilà, l'état initial, l'état intermédiaire et l'état final. Donc, l'état initial, on était commencé par un mélange équimolaire 0,3 de l'acide, 0,3 de l'alcool, 0,0 de l'acide, l'ester et l'eau, 0,3 moins X, 0,3 moins XF, ça c'est le N, X, pas XF, donc 0,3 moins XF à l'état final, 0,3 moins XF et le XF avec le N égale 0,3
mol. Bien, troisièmement, déterminer ou bien montrer que X équilibre ou bien X phénal, donc en fait, X équilibre, ce n'est que X phénal. Donc, on a l'expression de K. Comme d'habitude, c'est le produit de concentration de l'ester fois H2O sur l'acide fois l'alcool. Donc, le K égale la quantité ou bien la concentration de l'ester, c'est X phénal ou bien X équilibre sur V. Aussi, le X équilibre sur V, donc ce sera X équilibre au carré sur V. Nisba l'acide, donc 0,3 moins X, ça fait le N moins X, donc ça fait le N moins X équilibre sur V. Et pour l'alcool, aussi, on a X équilibre moins X, N moins X équilibre sur V. Donc, ça sera au carré. Ça fait quoi? Ça fait le X équilibre. Je simplifie par le volume V sur le N moins X équilibre, le taux au carré. Donc, qu'est-ce que je dois faire? Je dois introduire la fonction racine carrée pour enlever le carré ici. Donc, j'aurai racine de K égale X équilibre divisé par le N moins X équilibre. En fait, un simple calcul, donc ce sera le N moins X équilibre fois le racine de K égale X équilibre. Eh bien, je vais faire la factorisation. Donc, ici, donc, c'est le N fois racine K moins X équilibre fois le racine de K égale X équilibre. Bien. Ça veut dire quoi? Donc, si je complète ici, ça fait le N racine de K égale X équilibre, racine de K plus un X équilibre. Je factorise par X équilibre ici, donc ce sera un X équilibre facteur de 1 plus racine de K. En fait, le X équilibre, c'est le N racine de K sur le 1 plus racine de K. Donc, c'est la formule demandée par l'exercice. Très bien. Maintenant, je passe à la question suivante. Donc, la question suivante, on a quatrièmement, on vous demande de déterminer la composition du mélange à l'équilibre. Donc, ça veut dire que je dois déterminer le N phénal de chaque constituant. Alors, je dois d'abord calculant la valeur de X phénal ou bien X équilibre. Donc, d'après la formule qu'on a démontrée, c'est le N fois racine de K sur le 1 plus racine de K. Donc, le N égale à 0,3 fois le racine de K, K est égal à 4, divisé par le 1 plus racine de 4. Application numérique, elle vous donne 2 sur 3 fois 2 fois 0,3 sur 3, ça fait 0,2. 0,2. Très bien. Donc, 0,2 mol, ça, c'est la valeur de quoi? De X phénal ou bien X équilibre. Alors, en fait, N phénal de l'acide égale 0,3. Donc, d'après le tableau d'avancement, donc pour l'acide N phénal, c'est 0,3 moins XF, l'alcool 0,3 moins XF, l'ester XF, l'eau XF. Bien, je remplace. Donc, 0,3 moins XF moins 0,2, ça fait 0,1 mol. N phénal de l'alcool, c'est 0,3 moins XF, donc c'est moins 0,2, ça fait 0,1 mol. N phénal de l'ester égale
à XF ou bien X équilibre, donc c'est 0,2 mol, et N final de H2O, c'est égal à XF qui est égal à 0,2 mol. Ça, c'est la composition du mélange à l'état final. Alors, cinquièmement, oui, صدقني عندي هادشي تبروكا. كلكم ولا أنت؟ يمكن ألو؟ غير انا استاذ انا نعاود ندخل ونخرج يا استاذ. يا حيت يمكن يكون عندك مشكل بالريزون. Bien. Cinquièmement, et calculer la valeur du rendement. Donc, le rendement R, ce n'est que le taux d'avancement, c'est le X final sur le X max. Alors, le X final, on a déjà calculé, donc c'est égal à 0,2 et le X max, on la détermine à partir du... Voilà, 0,3, 0,3, donc le réactif limitant, donc équimolaire, donc ça fait X max est égal à 0,3. Bien. Hoppa. Donc, le X max est égal à 0,3. En fait, le rendement, c'est égal à quoi? Égal à 2 tiers. 0,66. Très bien. 0,67. Ça fait 67%. Voilà, c'est le rendement. Sixièmement, alors, on ajoute quoi? On ajoute une quantité d'acide benzoïque au système chimique à l'état d'équilibre. Qu'est-ce qu'on a fait? On a augmenté à l'équilibre, on a augmenté quoi? La quantité de matière de l'un des réactifs. Donc, comme vous savez ici, donc l'acide, c'est l'acide benzoïque et l'alcool. À l'équilibre, on ajoute l'acide benzoïque. Ça veut dire quoi? Ça veut dire qu'on a augmenté la quantité de matière de l'acide. Qu'est-ce qui va se passer? Donc, la réaction, automatiquement, elle va se déplacer vers le sens direct et en fait, le taux d'avancement augmente ou bien le rendement augmente. Voilà. Donc, les propositions données par l'exercice sont répondre par vrai ou faux aux propositions A et B. Alors, la proposition A dit que l'équilibre du système se déplace dans le sens direct. Donc, A, c'est vrai. Puisqu'on a augmenté plutôt, on a ajouté la quantité de matière de l'acide, donc le quotient de la réaction à l'état initial devient inférieur à la constante d'équilibre et ceci sert à déplacer la réaction dans le sens direct. B, le rendement de cette réaction augmente. Puisqu'on a utilisé le réactif ou l'un des réactifs en excès, donc automatiquement la valeur de X final le rendement va augmenter. Le rendement augmente, donc c'est vrai. Après, donc on a la valeur de la constante d'équilibre K augmente. Alors C, qu'est-ce qu'on a dit? K ne dépend pas de la température et ne dépend pas de quoi? Des quantités de matière. Donc, elle reste constante puisqu'il ne dépend que des réactifs et des produits. Donc, K reste constant. Ce qui veut dire que la proposition C est fausse. Oui. Est fausse. Ça y est? Oui, monsieur. Allô? كاين شي سؤال دابا في التمرين الثاني قبل ما ندوز الاخر؟ لا هذا واقيلا مشاو. لا أستاذ. لا أستاذ احنا كاينين. 1 2 3 4 5 6 7. Allô?
ماشي. أستاذ راه كنسمعو. أيا ديزاكتيفي راه عندك التخرشيش، غيبقى مديزاكتيفيه. شنو هادشي كيتمزق؟ راه كان عند آية حيت هي اللي كان كيتسمع هذا الصداع كان مع كيتمزق. حيداتها. ناري هاد كيتمزق ديني جدي ما الأستاذ ساتشي تبلوكا. الو الو حنا كنسمعوك. لا ما كيسمعونيش ولا انا ما كنسمعهمش. لا أستاذ كنسمعوك. أستاذ حنا كنسمعوك. صافي بيان ايوا بقيت عبد بيان دونك جو كخوا كون ساريت ايسي دونك اللي عندنا لي زوتر اكزرسيس كيما كتلقاو الاكزرسيس الثاني فيه بارتي ديال لانيدريت دونك لاني أستاذ الصوت مشى. ما كتسمعوا والو ياك. لا ما كنسمعو والو خالص. حتى حاجة. حتى التصويره مشات ياك، حتى التصويره مشات. راه أستاذ كيتا صافي خرج أصلا راه قال لينا كي صافي سالينا.